هذا الفيديو غادي نزوروا مجموعة من المواقع: موقع المستحدثات البحرية بجبل الزوركي، أيت بوغماز، موقع النقوش الصخرية بتيزين تيغيست، آثار أقدام الديناصورات بأيت بلال وأقدام آثار الديناصورات بإيوريدن، القنطرة الطبيعية بإيمينيفري، ثم شلالات أوزود. احنا الآن في اتجاه موقع كيتوجد بجبل الزوركي، الارتفاع ديالو على مستوى سطح البحر 2600 متر. واش كيتميز هذا المكان؟ تخيلوا كائنات بحرية متحجرة كانت كتعيش مياه بحرية ماشي عميقة، هذه 185 مليون سنة، وصلت لهذا المكان فعل حركات تكتونية اللي عرفتها الأرض. De point de vue géologique, de Aït Mohamed, on est passé sur du calcaire, ce qu'on appelle un plateau karstique, l'alénobajossien, avec toute une géomorphologie intéressante, enneigé avec des dolites. Malheureusement, on n'a pas eu le temps. Les gens qui ne sont pas dans les sciences, c'est-à-dire on leur montre qu'à 2600 mètres, on a des grands lamellibranches, ce sont des huîtres qui sont marins, qui vivent au bord de la mer. Ces huîtres, du coup, puis par la suite il y a une compaction, diagenèse. La coquille elle-même, il se vide parce que c'est de la matière vivante, c'est presque un vide. Les zones de circulation, au lieu de la compression, qui sont remplissent soit les vides, soit les diaclases. دروكا باش تعرفوا فين وصلنا. خرجنا من لابلين، غنديرو واحد لاكوب غاديه من لو نور لو سود. خرجنا من لابلين وكنسميوها في نفس الوقت هاد لازوط من بعد لابلين كتسمى الدير ديمون دير بالعربيه. وعندنا هاد لا موين مونطاني هي اوزود. خلو عليها هما فاش شفتو دوك لي بتي سانكلينون لي زونتيكلينون باش كنفهمو. من الازيلات كنطلعو ان بلاطو، هو البلاطو فين شفتو فيه هاد الخبز. ومن بعد كنطلعو لدي سومي اللي كيطلعو كلهم او دوسي 3500 متر. كنشوفو دي فورماسيون دايرين هكا، سون دي زونج غلاسيير، سون دي غلاسيير ماشي مابقاوش غلاسيير ولكن لا فورم كنسميوهم دي زونج. La forme glaciaire. Oui, oui. الجنيفري روج دو تويا في دوك الفيرسون نور تيكونوا شويه رطبين، شفنا فيهم الشينفير، ولكن ملي طلعنا للبلاطو ديال لازيلا المعيت محمد ولا عندنا غير الشينفير. طلعنا ان التيتود، فتنا لو تيرمو ميديتيرانيان، فتنا لو ميزو ميديتيرانيان، طلعنا لي فيجيتاسيون بلي فخوات. افيك لو شينفير فايت محمد كاينه واحد الشجره اللي خاصه بيت محمد، هو لو فرين كنا في تو الور، سي لو فرين ديمورف. ديمورف سافيدير عنده دو فورم، لي فوي صغار ملي تيكون باتيوري، لا دون ديال المعاز كتعلى في صغيره، وملي تيكبروا تيفوت كيعطي ورقه كبيره. الوجهة ديالنا الآن الواد السعيد أو لا فالي أوغوز. غتدخلوا شكون هو هذا الواد السعيد؟ طبعا هو أيت بوغماز اللي كيتوجد فيها آثار كذلك أقدام الديناصورات، لكن مع الأسف ما كناش محظوظين هذاك النهار. المسلك اللي كيوصل للمكان لقينا كيتسلك. لحظات سعادة غادي نعيشوها في أيت بوغماز. منين جينا دابا؟ الاستراحة ديالنا غادي تكون في واحد المأوى مرحلي جميل بأبوتي. الأزهار ديال شجرة حب الملوك غادي تزيدوا رومانسية. بيان سور، وتا هادي راه داخله في الماغ ديال التصاور. يطرح لينا هاد لا راه مزيان في الماكله، مزيان والله راه كيتكال.
وقبل ما نغادروا عيد بوغماز عندي لكم فيديو صورته شحال هادي في الاثار الديناصورات في اباق ليون قرب تبارك. من عيد بوغماز غادي نمشيو لموقع تيزينتيغيست المعروف بالنقوش الصخريه واللي كيعود تاريخها ل 4000 سنه تقريبا، في عصر معروف بالعصر البرونزي. هذا المكان فيه نقوشات متعددة، أغلبها الفرسان كيحملوا رماح في يديهم وهما الأسلاف من الأمازيغ كما قال الأستاذ بوطاكيوت. وكيعطيك الموديل القديم شي تقدر تستعمل. S'il vous plaît. Les gravures épaisses, ils sont vraiment paternelles. C'est donc des terrains plus récents. L'intéressant, la roche sur laquelle sont gravées ces gravures, c'est du grès du Trias, géologique. C'est l'équivalent de ce qui est le prix de 2000 euros. Ça, la vraie roche, c'est ça. La roche, il y a la roche. Au-dessus, les eaux de ruissellement qui ont de la patine. Bleu noir. Au moins ils ont gravé sur la roche. Sur la roche qui est là. Donc ils ont gravé sur la roche. De la patine qui a passé bien 1000 ans, 2000 ans pour avoir. Donc c'est un témoin que sont vrais. Sont vrais. Le vandalisme, ouais. Donc, est-ce qu'il fait des gravures? Ce qui est le maximum, ce sont des cavaliers. Par exemple, ici, vous avez un cheval et le cavalier au-dessus. Là, c'est encore mieux. Il m'a semblé l'avoir vu, il y en a plusieurs. Un cavalier. Celui-là, encore très beau. Regardez le cheval. Et le cavalier a un bouclier. Donc c'est déjà des scènes de bataille. Parfois ils ont des lances. C'est les origines des Amazias, c'est nos ancêtres. Donc, alors, là, ce qui est important depuis notre attention, le poignard ou la lance. Donc, le cuivre, vous savez, c'est pas une arme solide. Et puis on ne sait pas où le bronze s'est formé. Le bronze, c'est un savoir métallogénique. Il faut mélanger le cuivre avec l'étain. Et c'est un savoir fait.
غير المعلم اللي كيدير هذا الكيو كيجمع وكيعرف شحال كيدير سكي دون دي زار بوكو بلوس سود هو البرونز. دونك اشاك فوا كون ليزا اون جيناليز على دي برونز كاين لوروب كلها اي لو ماروك. هنايا اون بوسيبيليتي افيك سهيل لو كوفر عطا الله لي من دي كوفر ليتا ما عرفاش مين كيجيبو. سوا ils achetaient ces armes, soit ils achetaient l'État lui-même, ils ont un atelier de fabrique. Donc tout ça c'est des questions. Alors à côté de ça, il y a des figures géométriques qui font à peu près 50% de leur gravure. C'est des figures généralement rondes, concentriques, où les عندهم les digitations orientées vers le sud. شتيهم كلهم ملتحين. ما عمرش شي وحده orientée vers le nord. Donc c'est un grand thème de valoriser un centre de valorisation où nous aurons les explications, c'est une sorte de avec deux pieds. Donc voilà le pied gauche, pied droit, pied gauche, pied droit. Et puis on a des centaines de l'empreinte du pas et on la multiplie entre 3,5 à 4. Et on voit le flanc. Donc ici, connu sur notre territoire, 80 millions d'années. Il y a 180 millions d'années. Alors que ceux de Waridan, ils sont de 160, 20 millions d'années après. ايوا العشيه عشات ونبقى لينا غير نتوجهوا للاقامه ديالنا في أوزون. اليوم هو الاخر. الانطلاقه ديالنا غادي تكون من اوزود في اتجاه القنطره الطبيعيه بإيمينيفري بدمنات، ثم موقع اثار اقدام الديناصورات وايواريطي. دمنات مدينة جميلة وتاريخها عريق وما زالت بها مآثر تاريخية مهمة كتحتاج لترميم ورعاية. اللي خايب دابا هو هذاك انك غتوقف يقول لك يلاه حنا في الواد عاودي نبغوا نفتحها خرجنا من تحت مينيفري. ماشي بعيد على إيمينيفري كيتوجد موقع ايواريطي، هو موقع آخر لآثار أقدام الديناصورات.
Alors, هسه تحط 160 5 165 مليون ما دابا داك الكبار. Passez devant, je tombe. Mais en fait, d'après ce qu'on m'a expliqué un spécialiste au Mont Baron, كنت انا وياه aussi شوقينا واحد المنوبه, c'est une pluie d'iridium. Donc c'est un météorite اللي جا للارض, اللي دخل l'atmosphère, il a explosé. Il a explosé en poussière. Ce qui fait, هذيك l'empreinte, des fois c'est quelques atomes. C'est quelques atomes. ولكن l'iridium, il est radioactif. Il est radioactif. Ce qui fait quand il tombe sur l'argile, il va commencer à la cuire tout doucement. بعد كيديجاجي la radioactivité, هو تيطيب. اش كنلقاو un petit noyau de cristallisation هو الاول في الكور, ومن بعد غادي تيضيع هذاك la radioactivité. تليفونك عمر هذا ديري راه ما كيجيش فيها ضوء. ما كتبان مزيان من هنا. de l'évolution est inscrite dans les oiseaux. Et donc si vous dégagez les oiseaux de cet ensemble-là, vous créez ce qu'on appelle un clade paraphylétique. Il y a différents types de clades. Un clade qui a un ancêtre commun et tous les descendants, ça s'appelle un clade monophylétique. Et un ancêtre comme ça, avec des descendants, et que vous séparez un des descendants, comme on fait là-bas les oiseaux, et on fait le groupe les reptiles, ça s'appelle un clade paraphylétique. Parce qu'on a une partie génétique, une partie du pôle génétique, on les a éliminés avec les oiseaux. Le mot reptile maintenant, au niveau classification phylogénétique, c'est comme le mot invertébré, c'est comme le mot poisson. Il y a beaucoup de mots maintenant qui ont disparu au niveau de la classification phylogénétique. Donc au niveau dinosaure, au niveau relation dinosaure-oiseau, il est très très lié, c'est un groupe ensemble. Si vous prenez les oiseaux et les sauropsidés, le terme sauropsidé, c'est un clade monophylétique. Comme ça, voilà, jamais les oiseaux, mais les lézards, mais les crocodiles, etc. غادي يرجعوا الان المتزائمين فيه, تما غادي نستراحوا, وتما غادي نختموا الدور 14 الايام الجامعيه الربيعيه. دابا هو خصو سيدي احمد بن القاسم يرضى عليه, يمشي يزور هي الاولى. تحياتي الناس ديال الخنيفره, الله يرضى عليهم. شوف رشيد المغني, كاين كمال اللي خسرت ليه الطوموبيل وعذباتو ياك, وكاين معاهم المناضل ديال دمنات. نهنيو نفوسنا جميع على نجاح هذه الايام, ولكن نهنيو بالخصوص ونشكروا بالخصوص الاخوان جاونا جاو الفرح دمنات, ونؤكد لهم, وهذا غادي نبغيو نسمعوه من جوج, واحد الاخ واحد الاخت من ايام الجامعه عرفت نجاح الحمد لله, وجدنا ما كنا ننتظره هو اكثر بكثير. لا غادي نطلب من واحد الاخت وواحد الاخ غادي يعطيونا ان تيموانياج بغيف وشو, ولكن من الافضل نديروا لي دو جينيراسيون. جد سعداء اليوم
اننا كنحضروا هذا الاختتام ديال هذه التظاهره اللي فعلا خلال 3 ايام عشنا واحد المغامره اللي في البدايه كانت بانت لنا مغامره متهوره. بعد ما انا غادي نهضر فرونشمون، مجموعه من الاخوان اللي ركبوا في 207 كيقولوا حنا كنغامروا السوقان وهذا، ولكن من بعد سمعت الارتسامات ديالهم انهم كاملين نسجوا علاقات طيبه مع الشيفورات. ومن هذا المنبر كنحيي الاخوان القائدين كاملين ديالهم على هذا، لانهم كانوا واحد الجزء مهم من هذه الرحله. شكرا بزاف على الناس ديال دمنات اللي قاموا بهذا العمل الجبار. ان فعلا المنطقه هي غنيه ونحن لا نعرف المغرب ديالنا. كاين بعض الاخوان اللي شافوا الصور كيقولوا لنا فين هذه المنطقه، ما عرفوش فعلا بان وراء المغرب العميق وان فعلا عندنا ما يكشف. وهذه المهمه ديالنا حنا داخل جمعيه مدرسي علوم الحياه والارض، اننا نبينوا الموروث ديالنا سواء المادي او اللا مادي من خلال مثل هذه التظاهرات. مجهود كبير بذلوا الاخ شوقي والاخوان اللي معاه هنا فعلا. صلى الله إلى جا سيدنا محمد جا العالي. ما الاخوان التحقوا باش نجيبوا صوره جماعيه. Hallo, wie geht's Ihnen? Wie gefällt dir diese Promenade, diese Exkursion? Sehr schön. Vielen Dank. ختامه مسك. الإقامة ديالنا كانت مجموعة من المآوي في قرية أوزون. والصباح ديال اليوم الآخر قمنا بزيارات حرة الشلالات، ما خليتهاش الفرصة تمر بدون ما ناخذ بعض اللقطات. العلو ديال هذا الشلال 110 متر وكيتوجد على ارتفاع مستوى سطح البحر 1060 متر. الواد اللي كيكون الشلال هو التساخت، والمنطقة غنية بالكهوف، الشيء اللي كيوفر مساكن للقردة والخفافيش والطيور، والشيء اللي خلاه يتصنف كموقع ذو أهمية بيولوجية وإيكولوجية أي سي. أوزود شهد في السنوات الأخيرة تطور كبير، عدد الزوار زاد بشكل كبير كذلك، والعدد ديال المآوي هو كذلك، وهذا الشيء اللي غادي يخليه يكون رافع للتنمية في المنطقة. هكاك شوف يتلفت يقلب على عرفتي ملي
هذا